ويجهو اچي ملندين ته مريد ٿي ويندين. ويجهو اچي ملندين ته مريد ٿي ويندين، باقي پري کان اسان ٿورا مغرور لڳندا آهيون. ڇا چئي؟ سڀن جي مطابق ٿي وڃان مان، مطلب ته منافق ٿي وڃان مان. مڃون ٿا تنهنجي لائق نه هياسين اسان، پر اسان سان تنهنجو ٽائيم ته پاس ٿيندو هو نه. بڙي ڪم نظر ٿي گنهگار ٿي هم مگر. مرڪندي چيائين، ياد ئي ڪونه ٿا ڪيو. چيومانس، او چريا، وسرين ته ياد به ڪيون نه. هميشه ٽرڙي ماڻهوء جي دوستي کان پاسو ڪيو، ڇو جو هو جڏهن به ڪاوڙبو توهان سان، پهريون توهان جي عزت تي وار ڪندو.